une fille qui monte sur scène et automatiquement elle a choisi les mains, elle est diable. Donc vous allez faire un mariage, vous allez faire un charme. Mais faire de l'instant, je suis en train de faire une belle pierre et diable. Très simple. Donc il est génial d'abord, je suis une pierre, je suis une belle diable. Ouf, comment vous n'avez pas? Je suis en train de faire un peu de pierre et diable. Donc nous sommes en train de faire un masque, mais je suis chimie. Donc, donc, il est génial, il faut que nous avons fait dans le domaine, quand nous avons une chose simple, nous avons une combinaison, c'est le carbone. Donc, les pierres et les diamants ont en réalité une seule base, le carbone. Qu'est-ce qu'on a en réalité les diamants? Les diamants, on les trouve principalement en Afrique, en Amérique du Sud. L'Australie et l'Asie. Nous sommes en Kenya d'abord, Kenya dans le Maghreb, Kenya, Kenya en Afrique. Donc, allez, les gens, nous trouvons les diamants. Les diamants, je vais vous dire, ils ont une richesse de l'Afrique et du Maghreb. Ils ont une richesse de l'Afrique. Je trouve les diamants actuels, je vais vous dire, à Amel Hadalam. Ils sont les gens, ils sont les gens. Ils sont les gens qui ont gagné cette façon, cette façon. Ou les gens qui ont gagné, ils sont les gens. Qui habitons, nous voulons, on va réussir à faire la transaction ou la translation. Mais le fait bien en 12 ans, et je m'excuse pour le terme, mais on a fait la situation aussi quelquefois, mais le fait bien en 12 ans, on voulait des diamants. Pour ça, la réalité, j'ai pris un diamant, un diamant, un diamant, un diamant, un diamant, coucher avec ça le diamant. Mais il a juste pris un diamant, un diamant, un diamant, un diamant, qui est juste là, il a fait ça. علاش؟ حيت شي وحده سمعتهم كيجاوبوني كيقولوا لي تقدر تبني به الديور، يعني هيجيبوا لي الفلوس، ولكن هذاك الدراهم اللي شفتيه ما غاديش يبني لك حاجه اخرى اكثر. دونك ملي كنجيو نفكروا كنقولوا بانه حنايا اوني توس دي كليير، علاش؟ اون افوسي توس لا ميم ايديوكاسيون من واحد الناحيه، اون توس دي ديبلوم، اذا حنا كنبنيو لا سوسيتي، ولكن هذاك الديبلوم ملي كتجي تخرج للخدمه ماشي كلشي عندو نفس الحاجة، دونك خاصنا نزيدو واحد الحاجة سميتها النولج، هذاك النولج اللي خلى بينا كاينين الناس اللي معمرهم ما قراو، قدو يديرو دي بيزنس، الناس اللي معمرهم ما يوصلو حتى حاجة، معمرهم ما دخلو المدرسة، ولكن قدو يديرو شي حاجة، شكون اللي تفكر لي زغابيسك ديال أوتخوفو؟ لي زغابيسك كانوا كيترسمو جليج وكلشي، بلا حتى شي قراية، دوزو قرون عاد جدو من وراها بديهم غير ماتيماتيك، دونك هذاك الصبار. ما جاش بالقرايه جا بواحد ليكسبيريونس لابروكسيماسيون ديال الناس دونك حنايا كوم ايتون دي بيرسون خاصنا نفكروا باننا في هاد لانستون ما نبقاوش واقفين غير في ليديوكاسيون في هذاك الشيء اللي عطاونا لانه هذاك الشيء كيعطيونا في الحقيقه ملي كدوز العالم ديال الخدمه راه ما كيطبقش 100% وانا كنشوف هاد الناس كاملين جالسين قدامي سيغتان سون ميزامي دونك هادو غادي نقدر نقول بانهم ملي قريتو واش خرجتو خدمتو في الدومين اللي كنتو معاونين تخدموا فيه نو J'en suis sûr et certain. Je suis un homme qui a été fait pour 5 ans, 7 ans, 8 ans de la création. Fait nous sommes. Nous sommes le fait que nous sommes le monde du travail. Nous sommes le fait que nous sommes l'ingénierie. Après, nous sommes le fait que nous sommes le fait de la carrière. Donc, avec la carrière, nous sommes le fait de la faire. Nous sommes le fait de la faire. Nous sommes le fait de la faire. Nous sommes le diplôme d'ingénieur. Nous sommes le fait de la faire. من وراء كدوز الخدمة شنو كيطرا كتبقى تشوف اوتوماتيكمون صوف ان اورديناتور صوف ان تابلو صوف شي حاجة يعني ديغون تو ستون لا ما عمرش واحد فينا ما كيشوف السما دايوغ ميرسي او تي دكس بلا ندارو لو تروك اوفير دونك اوتوماتيكمون ملي كتفكر في هاد القضية كتقول واش انا جي ايتي كريي باش بينني نبقى جالس تو طون دوفون اون ماشين ولا شي حاجة وما نعيش حياتي فهاد لانستون كنرجعو لي زوبجيكتيف ديال لي بيرسون فاش طلعت دابا قلت بانني باغا نكون كنت باغا نكون انجينير اون رياليتي انا مر لاج ديال 4 سنين وانا كنقول دار لاج بو دوفينيغ اون بيزنس وومن دونك الناس بزاف لي جون كنجي معاهم كنهضر معاهم كنقول لهم شنو باغيين توليو كيقول لي اون فو دوفينيغ دي انجينير ولكن من بعد شنو بغيتي تكون كنلقى حتى واحد ما عنده لا فيزيون دونك هاديك لا فيزيون كتبقى ناقصانا علاش حيت ملي كنوصلوا كنتعلموا الاباء المدرسه اي واحد كيقول لنا بينا لي بيرسون يل دو باسي واحد الحاجه لوبجيكتيف شنو هو خاصك تقرا خاصك تخدم
guitare, automobile et peut-être quelquefois le mariage. Ça, ça reste quelque chose de monotone. قدر الناس اللي جالسين في هذه الحضانه ما يكونوش عندهم نفس الافكار ما كاينين بزاف الناس اللي برا كيفكروا بلا ميم مانيير وهرجعوا في هذه الحضانه لو ديامون كومو يتفي لو ديامون شنو هو لو ديامون اون رياليتي ملي كيجي وكيخرج هو نورمالمون اي سور تو بري دو نوايو دو لا تير من المونتو انتيريور دونك هنايا تقريبا دونك سي اون رياليتي واحد الكربون اللي كيندمج مع ان اوتر كربون باش كيعطينا ديامون اكسيوال باش كيوصل لينا لا سيرفاس دونك اوتوماتيكمون كيدوز من واحد الطريق وكيكون معاه واحد الكيمبرليت باش يولي هذا دونك كيدوز من لاف دونك حنا الا جينا نشوفو خاصنا اوتوماتيكمون نفهمو شنو هو هذا البروسيس اللي مشى فيه نورمالمون الديامون باش نوليو حتى حنايا في نفس لانسون لي ديامون دو نوتر سوسيتي دونك ملي كيجي يطلع هذا الديامون الي بغيت باقي ما عنده حتى شي خاصيه ديال الكبري عارفينه ما كيتهرش ولكن باقي ما وصلش داك البريق ديالو اللي كيعجبنا دونك اوتوماتيكمون فاش كيكون لو ديامون يلا تخرج كيدوز من عمليات اللي كيخليو بينه يولي انكرويابل et ils apparaissent sur différentes couleurs qui représentent en réalité l'unicité de كل واحد فينا دونك حنايا دابا مريحين في ايكول d'ingénieur ولكن شحال من انجينيور مريح هنايا وشحال من بيرسون مريحه هنايا elle n'est pas juste une seule chose d'ailleurs on va le voir par la suite donc comment on peut faire pour réussir cela donc le process est très simple الواحد الا بغى يولي شي حاجه اللي هو كيتمناها ديال المعقول خاصو واحد يكون باسيون خاصو يريح مع راسو يعرف شنو باغي ويبقى يتسنى ويعمل على انه يوصل هذاك الشيء غير حاجه الا بغيتيها ما توصلكش دقيقتها راه ماشي حيت بغيت نكون هادي غادي تولي سيغ لو شون هذيك القضيه عاوتاني خاص دابا ديتيرميناسيون صافي دوك الواحد باغي يوصل هذيك الحاجه ماشي حيت تحط قدامك الحيط الاول ولا البلوكاج الاول ولا الثاني ولا الثالث صافي دوك انك خاصك تخلي هذيك الحاجه اللي انت باغيها ماشي شحال واحد سقط واش السقوط اتون مانيير بانه هو انيبا انتيليجون سي با فري سي جوست بانه كانوا سارتين زوبستاك سارتين شوز اللي خلاو بانه ما يوصلش لهذاك المبتغى اللي كان باغي يوصل ليه عاوتاني يفوت لا بيرسيفيرونس صافي دوك لا بيرسون كونت لي باسيون Quand elle est déterminée, elle doit chercher à faire encore et encore la même chose pour pouvoir arriver à ce qu'elle veut. Là, on me dit qu'elle fait quelque chose. Quand on cherche un très, mais qui marche. Par exemple, je j'ai les idées à les écoles d'ingénieurs, mais par exemple la fac, qui doit être 800 personnes la filière, qui doit être 45 en licence après 3 ans. Donc, quand même, le nombre il est incroyable. Au fil du temps, il reste 60 doctorants qui sont chauds. دونك الى جينا نشوفوا هاد المعطيات كامل شفنا هو المشكل المشكل في لا سوسيتي وي سيستيم لي ديراطا حنا عارفينها سوسيتي لي ديراطا ما عندناش باش نعاودو نفس اللقطه ولكن حنا شنو كنديرو باش بينا نفوتو هاد الشيء ما عرفتش كل واحد فينا يقدر يديسيدي يقول انا درت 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 ولكن ما وصلتش يمكن راك حبست قبل ما تكمل يمكن بينا ولا فينا كاتوري سيس كانت في لانسون كي بيان ابخي حنا عارفين كاملين بينا كاين واحد ديطا ديغور دونك كومون فيغ كيبقى هذاك الواحد كيبقى لا بيرسيستانس قاد انا نديرها هذاك الديامون باش تحول الكربون واش وصل لها المره الاولى لا باش وصل حتى خرج لا تيغ ولينا حنا كنكسبلواتي ولي ستار الا شيت كلشي واش كانت بطريقه وحده ما يمكنش بقى الوقت باش وصل هو لهذاك النيفو ولكن قبل ما نفكروا في هادشي كامل واحد باش يقدر يكون باسيون بيرسيستون ديتيرميني بيرسيفيرون خاص واحد لا باسيون خاص الواحد يكون عنده واحد الشغف واحد الحاجه اللي كتسميه باش الداخل ديالو يقدر يكمل هذيك لا باسيون كتطلب بزاف ديال الوقت وهنا غادي نرجع لواحد دو فورمو اللي عندنا على الوقت لو طون عند الامريكان في الاوكسيدون كيس كيل ديس تايم از ماني صافي دوك كون شطوف مون طون شطوف دو لارجون مي اون رياليتي مي اون افريك اون ان تي سوسي اون دي كو لو طون اي ريبيتيتي سيركولير علاش هادشي منين جاي؟ جو في ميم با باغلي دي ديسكري كونتينيو غرانولار، جي غيت لي تيرمينال سيانتيفيك. منين جا لو في بينو حنايا في لافريك كنقولو بان لو طون إلي ريبيتيتي. مي لو في بينو حنا لو طون ديما كنا درنا مع الفلاحة، مع لي مواسون. دونك ربيع، خريف، زرع، حصد، وهادشي بقى غادي معانا. بقينا ديما كنفكرو بنفس الحاجة. صافي العام ماشي مشكل، العام غادي يدوز، العام الجاي جا غادي ينسيها. حنا ديما باغ لا سويت. ولكن إلا جينا فكرنا كل واحد فينا هنايا ونسينا لا نوصل ديال لارجون
time is money. Et que, la, que le temps est en réalité une quantité. Merci.